वाव पेश वू, जीम पेश वाव जू, वुजू। हा दो पेश हुन, वुजूहुन। हमजा ज़बर आ, सा ज़ेर या सी, असी। मीम दो ज़ेर मिन, असीमिन। हमजा ज़बर आ, लाम ज़ेर या ली, अली। मीम दो ज़ेर मिन, अलीमिन। बा ज़बर बा, صاد زير يا صي، بصي. را دو زبر رن، بصيرا. وجوه أثيم، أليم. بصيرا. خا زبر خا، با زير يا بي، خبي. را دو زبر رن، خبيرا. را زبر را، حا زير يا حي، رحي. قاف دو زرق، رحيق. شين زبر شا، ها زير يا هي، شهي. دال دو پیش دون، شهيد. عين زبر ع، ضا زير يا ضي، عظي. ميم دو زير من، عظيم. خبيرا، رحيق. شهيد، عظيم. قاف زبر قا، را زير يا ري، قري. با دو زبر بن، قريبا. كاف زبر كا، را زير يا ري، كري. ميم دو زير من، كريم. ميم زبر ما، جيم زير يا جي، مجي. دال دو پیش دون، مجيد. ميم پیش مو، حا زير يا حي، محي. طوا دو پیش تون، محيط. قريبا، كريم. مجيد، محيط. نون زبرنا، عين زير يا عي، نعي. ميم دو زير من، نعيم. يا زبر يا، تا زير ياتي، يتي. ميم دو زبر من، يتيما. يا زبر يا، سين زير ياسي، يسي. را دو زبر رن، يسيرا. را پیش رو، واو زبر يا وي، روي. دال دو زبر دن، رويدا. نعيم، يتيما. يسيرا، رويدا. قاف بشقو، را زبر يا ري، قري. شين دو زير شين، قريش. عين زير يا عي، شين زبر شا، عيشة. تا دو زير تين، عيشة. ميم زبر ومو، همزة الٹا پیش او، مو او. دال زبر دا، تا دو پیش تون، موؤودة. قريش، عيشة. موؤودة. ميم زبر ومو، ضاد پیش ووضو، موضوع. عين زبر ع، موضوعة. تا دو پیش تون، موضوعة. ميم زبر ما،
واو ألف زبر و موا زا زير يا زي موازي نون پیشنو موازينو ها الٹا پیش هو موازينه يا زبر و يو ميم زبر ما يوم همزة زير إي يومئ ذال دو زير ذن يومئذ موضوعة موازينه يومئذ